بالعلم أفادوا أمتنا، ورثوا في الحكمة قدوتنا، فهلموا نشحذ همتنا. Ji'a dukkanaaf ni salaata, sababaa jiini dukkanaaf. Haadhaa salaat sunna laakinnahaa dhaatu sababiyya jedhaniin. Ka fardii wajjin jiru raatibaa jedhaniin. Akkas yoo hoggaa kan ta'u tahe, wajaba ni wajjaba qasdul fi'li, niin dalagaa niyyachuudhaatu wajjaba. Wattacyiinu, ammallee kophaa baasu. Akkami kophaa baafta? Salaanni salaata fardiidhaa jala deemu kan sunnaa kuni inniniis akkanuma qooda qaba. Amma sunnaan magribaatee fi sunnaan ishaayii adda akkasii mire. Sunna salaata sunnaan tuni ta magribaati, lamaan san barbaachisa, qasdul fi'li wa tacyiin. Akka ta ishaayiti irraa kophaa baatu ta ishaayitiis akkas. Ee bar bakka tanatti shari'aan wanni nu barsiiftu, amma banii aadamuu salaamtaan banii aadamii kannanuu sadarka qabdi, akkasii mire. Tokko kanuma xiqqoo kan gartee xiqquma kana jedhanii fi yookaan hakada yaani وإن كان لا يجوز عند المسلمين akkanaa jira. Tokko hoommoo akkamii jira, gaafa salaamtaan isaa geesse jawweelleen odoo si ciniinte sosoohin siin jedhan. Warra ammaa tiifii kana yoo laalte, tiifiidhaan hoggaa laalte, amma almuluuk warroasaa salaamtaan isaanii kannaftu, warri dhadhaabbatee salaamtaa isaanii kannu kuni sa banii aadami moo muka jette? Akkana wanni hundi sadarkaa qabdi. Ma ibaadaan tunis gaa rabbiin wanni nu gabroomseef hundi karaa sii qabachu. Haya, amma laal, hogga salaata sunnaa taate, raatibaa taate, haa sababa yoo qabaate, wama lamaa sirraa barbaachisa. Maali? Niin salaataa fi salaanni kun abaluu ammasuma niyyatta. Tahiyyaa masjidaati tuni sunnaa magribaati. Maaltu sirraa hafe? Fardiyummaa sirraa hafe, sin fardii. طيب، وإن كانت نافلة سنة، سنان توني سنة مطلق جانين. سنة مطلق جتشون صلاة، والصلاة غير خير موضوعية، والنبي عليه الصلاة والسلام إذا حزبه أمر كان يسرع إلى الصلاة. Salaanni gisee amma yeroo 50 amma nuu himuu taa'u malee, hogguma hundaahuu salaata sunnaa wali dhaabdee yoonuma ooftee salaatte maxluub barbaachisa, sawaabaas guddaa harkatta. Sunna mutlaq jedhaniin bakkumatti dhaabbatu hin qabu. Ganama salaata suubii booda aduun hoggoo ol baatee waa xiqqoo ol ceete yoo ti oofte salaata kee masjiida seentee yookaan bakkuma jirtutti raka'aa 100, 200 yoo salaatte, khalaas, laka lajru wathawaab, sawaaba qabda. Kan akkasiisan yoo taate salaanni ati salaattu kun, laal, wajaba qasdu lficli faqat, numaan salaataa sirraa barbaachisa. Egaa kun yeroo sin qabu, laal, sababaa sin qabu, waajibaa si maaltu barbaachisare? Numaan salaata tiseeni raka'aa 2 salaati oofittuma seeni, khalaas, gisuma salaanni haaraam ta'e san firraa. Salaanni sadarkaa sadeen kana qaba jechuudha. Salaata waajibaa yoo ta'e, qasdu lficli والتعيين والفرضية. ذات سبب أو راتبة، قصد الفعل والتعيين. سنة مطلق، قصد الفعل فقط. طيب، الفعل kun walaal fi'li jechuun kun maali jennaan, qasdul fi'li jennee mire, usallii niin salaata jechuun. والتعيين jechuun ظهرا zuhri أو عصرا عصر jettee kana kunoo kophaa baasu, laal, kana niyyata. والفرضية فرضا akkana kunoo. Qasdul fi'li jechuun maali? Niin salaata qalbii qabata. Amma galaa niin salaata jechuun kun ka salaata kanaan dalage jechuun mire. Inni salaachuun akkasii marka. Kana ta'yiinni hoo salaanni kun zuuri asri jettee salaata amma kaanirraa baafte jechuudha. Ee bara kanuma dhuftee tuma masjiida safuma seentee dhadhaabbatiin jechuudha. Wani dhufteef tun ilaal banii aadamuu waan dalagu tana dalagaa isaa tanuma duniyaa tanaawu sagantaa malee ittiin deemu akkasii mire asiin shawaabar dhaquu yoo feete wayiif dhayta kanumatti kaateen dhaytu hakada ti masjiida dhufte maaliif dhufte salaata kam akkana kana bilcheessu. طيب فصل شروط تكبيرة الإحرام شرطين الله أكبري صلاة هدتني 16 خد جها آية الله أكبر ما أنتني ولا خد جها قبتي أكدت قبل تكون وصيفهم أن تقع أرقم الله أكبر أنتني حالة القيام دابة خيسة أرقم في الفرد سلاني صلاة واجباته سلاني صلاة واجبة يوته حقا الله أكبر جتخنا أتنما دابته تهو نما فياق أبو خان دابته دندو يوتاتي أكس لما يسان وأن تكون بالعربية أفان عرباته أكبر الله أكبر جتخا الله أنقود أنا جين جتخبر الله أنقود ويفان ها إذا قال ربي قد الجين لا ها هذه ليست عربية. طيب وأن تكون أفان عربا خيساه ربي قد راجته كاساك أبو هدو جرا خنمراه خنبر باتش سوجرا خنمهي كاساك أبو خمسرنا بر باتش من أجل خنسلانين السنين أمنين بلفظ الجلالة جتش قدنا تاو جتش قدنا هم كمي الله يتشوخنا لا جتش خانا مقا خانا مقا قدنا جرين مالف مقا كوني فسارين قب أما فان رومو خيسا مقر ساويته إب ساويته ناسي ساويته أريها ساويته ودوما مقاس تهو هيك قب كسي اللهان waan biraa tan maqaas taatu tan sifaas taatu hedduu qaba. Allahaan ammoo maqumanni akkas. Kanaafi wanna jedhaniin jecha guddinaa jedhaniin. ولفظ أكبر لفظ أكبر تو أكس الله أكبر أكس الله خنا جت قدنا جنان أكبرين وهن در إسا قدش والترتيب والفانا آنو بين اللفظين جتشي لمان كوني الله در دبره أكبرين بود آنو يو أكبر الله يتنتهو جتشبر سلا كافان أربعة نمتها مبتدأ في خبر أول في خبر در فمه نمتها أمو هيكا هقا الله در دبرسنه في هقا أكبر در دبرسنه تكنتاتو تنافو الله در دبرته أكبر بود آنو وألا يمد هركسو نبو لفظ الجلالة جتشقد همزة الجلالة ألف جتشقد ديناسا هركسو نبو أكم جي الله أكبر يجي سلام ننتهي مالف هي كابدي قافي بكتنا نفه الله سأ الله كوني أكبر إني قد أسا أكنتاي بدي غادو بينا كانت كسيمره نتي شكينه والغافچان جيرو الله هو در غد جير مله داويج حركفه مودا بخوني الله نمه تمله الله جت وعدم مد باء أكبر هايا باء أكبر تناس ألف التوانو نبو أكم جته الله أكبر إجية الله Akbaar akbaarii afaan arabaa keessatti akbaariin hiikaa biraa qaba ni jira. Yoo akbaar jette dibbee gurguddoo jechuudha. Dhageessanii waan hin jedhe. Allahu akbaar jechuun akbaar jechuun dibbee gurguddoo jechuudha. Dubbiin badde moo hin banne? Egaa hoggaas jechi maal ta'a? Allahu Allahiin bar walitti waan so'aan ta'u afaanuu naman ji'u bar. Eega. Tanaafuu dubbiin ni baddi. Tanaafuu hamzaa kanaas amma warri azaanulleen Allahu akbar jedhan gogaa hin ta'u. Azaaniniis akka silaa faatihaa nama barsiisanitti barachuu haajamaa bar. Eega. Bakki harkisuun baqqa'uufi ni jira bakki harkisuun hin baqqa'an. San warra tajwiidaatii gargar guura. Wanni maddii qabaa hundi yoo bakka siillee ta'u baatte yoo harkisan hiikaan hin badu. Amma maddu xabiiciin bakka harkifamee amma harkaa jaha ga'u ni qabaa. Bakka immoo harkaa lama ta'an kanuu hoggaa kaana wannaa san yoo goggaallee xiqqoo harkifame humaa waan qabu. Ammoo kun hin ta'u hiikaan waan biraa ta'a. طيب وكذلك أكسما يو إكبار جنس هي كان كبيراتا همزة كسرا غوني إكبار يو جان تونيز وان تريفو ترى همتو ديغا هيديتا مقا هيدي ترى إكباري جرا مقا هيدين قبدورا إكباري جرا تنافو أكباريني سنبك أو إكباريني سنبك أو تنمر أبني ما وني هي كاج جيرا هندي ها أكاسما صلاة فيار أوركت أكاس قرآن تجويد برا هاتشون ما جيتشون بر تجويد برا هاتشون حرف متنا سري فردا كشريان جتسن يجورو أمبراتي ها afaan tokko afaan kaan keessan naqin wanni kun afaan itti deemu qabaa mire assalaamu alaykum warahmatullaahi wabarakaatu yoo jee ماذا نقول لهذا؟ ها؟ سلاني بدي هناك تبريات تديسي وتفاديات تديسي ها؟ ديوتنا تكون صلاة شيسان فراين صلاة ديسيت فرا خبان صلاة ها؟ الحمد لله رب العالمين الرحمن قرآن بيخونين قرأوا جرون هذا ليس قرآن يعني. الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين هذا ليس قرآن يعني. فاتحة كان جيه في تأتي لا أقسمين كراجيه مال قرأ لا تحرك به لسانك لتعجل به إن علينا جمعه وقرآنه تنا نمني هندي يوفي الدبي دوغورغا وفوق كل ذي علم عليم أبموها توني دركما فاتيان تلفتون دركما أدرو مخيسة تيسه أني فاتيان منا تلتون أجرين سرا كيبلا مخوني واللالين ورم الرا كيبلا ما نما أما إسلاماوي إفي نما بكفاقو بيكم سن جرد دالته چمو قدته نما لمان سنيتو ديفون قدا هم خانو مان قبو نتورفق آكي أنو فقيه نمني أنو نما فاتحة تلچوني فقيه أنان نما فاتحة كغاري تلچه فقيه أنان مالف همي صلاة الرا برباچسو أما فاتحة خان تنافوق الجبيسيني وني دميسنو مالي أبونا مو فاتحة الفرداد دنتان تيسني إيا الحمد لله رب العالمين سران كيبلهم لا يقبل هذا هكذا يوغا سجيتشي سودة دبني ها خكسين جيرو انجيرو انغاس أما دنيا رتي ورا. Dorgommii quraanaatii waliin dhufuu jira. Nuti sah harful halqii hin qabnu, afaan Oromoo harfii laagaa hin qabu. Hedduu afaan akkanaa hedduu kan kana hin qabne. Amma Asiyaan tun irra hedduun isaanii kuma keenya kana. Ammoo warri quraana bare hogga dorgommii waliin dhufan gaaf garii kamtu dura ba'a. Araba chidhiisaniiti yumkin ka biyya teenyaa dhaqe takkaa'uu ka Soomaalii dhaqe yookaan ka Paakistaanii dhufeetu hunda tolchee maal wanni kun waan baratamuu danda'u tokko jechuudha. Ulamaa'ii warra duriis Imaamul Bukaarii wagayruum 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 dilli hadiisaaf inumaatu kana bira kutanii afaanuma Arabaatu warri sagantaatti kaaye. Asliin Arabaa miti. Kun wanni kun waan baratamu jechuudha. Akkasii nuti immoo bakkii wanni gajjabeessinu Faatihaa ofirraa tolchaa jechuudha. Akkana kunoo namuu waa if laalu dantaasaati. Akkas namuu gartee nama quraana beeku ni jira, warri quraana beeku ofirraa laalaa biraa guddanne hin jira yookaan salaanni fayyaan ta'u. Ulamaa'in waan akkanaa kana wanni katabaniif rakkoo jirtu tana laalaniiti kataban jechuudha. Warri tajwiida amma jalqabaa gartee kunoo kan amma isaan mataa ol seenees rakkoo taqaban ni jirti. Tasaanii sana immoo ni dhiyaatti dafanii irraa wanna godhuu ni ta'a. Immoo gogaa amma ijoolleen tajwiida jalqabdu takkaahuu warri sawtuma gartee khaliilii fi kanusariitii fi kanuma jajjaalatee bar inni barsiisaa bira hin dhayne bar. Akkanuma kayfumaatti seene caqaseetumatti seene. Yoo sa'aatii haa harkisuma tanaa fi tanaatti tajwiida laa kuni tajwiidaa miti. Tajwiidni egaa arkaana qaba gartee harfiin tun akkatti jira. Amma afaan Oromoo kana mee waan takkaan isinii hima, afaan Oromoo jechi kun afaan Arabaati moo afaan keenya? Afaan keenyaa mi? Yoo tokko jee akaan Oromoo akkam jettaan? Afaan balleessite jettaan ka. Akkasii mi? Kun immoo hiikaan qabu nu biratti jechaa bade malee akaan hiikaa namni hiikaa isaa beeku ni jira. Bakka kaafsan jiimi jijjiirime. Ajaan Oromoo. Amma harfii takka mata quraanaa yoo balleessine akkanumatti hiikaan akkanuma baddi laal. Tanuma akka reefu yennuu tana akbaariin kunoo ikbaariin dibbee taati, akbaariin dibbee taati, ikbaariin heedi taati jenne. Akkanuma kunoo laal. Akkasi dubbii fooyyeetiin. Akkas. Afaan hoggaa haasoytu akka feetetti haasa'a. Laakiin hogga bakka Faatihaa dhufte sirreessi jechuudha. Tanaafi tun hundi tanaaf dhufte. Maal harfiin idaamtu hiika idaati yookaan waan balleessitu qabdi. طيب ولا يشدد الباء باء تنا شدي يقولوا ربو أكم جاء الله أكبر ما خوف التريتنو أكن ولا لا ما وقبل دقرتها كان ما لما كنت تخوف لوفك ها ها أكن ورمة تجويد بين جاء الحمد لله رب العالمين جوز أكن نتوي وريت عتيت تجويد أركي كنا دقيهم فين نمني وندي خان ما بيقون دي كسر ها أما ندور أيمن سيا بكيد دوتيني ما صومالي في تكري في أورومو قرآن وكذا كرايس صوماليني في تكري قرتو كوياتي حروف الحلق قبل إساني سوان التركوتي خيجمالتو تركو خيساونا نمتك أوغرتيغا مندورة تكان دقين بل كذبوا بالحق لما جاءهم وقاجي أبو حق جيني حق جاء حقوا مخانا يتشون نبيتشامتي تركيا تركيني سكنة تركين حان قبل خا قبل ملئ دكتور أيمن حفظه الله تركين دقية أتشتي نمت وخول بين ولد هنية وقاسي كي يجي كيف خالك يجي خالك أنا سام حاجة توديما بر حاجة توديما كيف خالك يجي وقاسين. توفي رحمه الله hin jeeni odoon beeku. Hoggaasii ajaa'ibee jechuu fedhee haa kana jechuu fedheeti gaa كيف خالك يا قوم خنا قدسي يماس انت ديمو دي لا أكنا تأتي nuti duuba kanarraa dubbiin nu jabduun faatihaa tanaan nu jabdu laal. Akkamma nu kofalchiiftu kanatti harfiin takka yoo baddee akkasi badii qabdi laal. Tana beekuu qabna. Akkana. Walla yaziida ida'uu dhabu waawan waawii takka saakinatan tan suknaa أو متحركة يوقاو تن حركة قبدو بين الكلمتين جيتش لمان كان جدوت. الله في أكبر جدوت واوي ندين واوي سيوخا ساكنة يوخا متحركة تاتي الله أكبر يتنتاني واوي دي أمامره الله وأكبر جته تحركة قبدو بدي سنة شوتون تاني. طيب ولا يزيد إدو دبو قبل الجلالة جتة قدنا خنان درتي واو واوي تك إدو دبو أكم جتة والله جين جتو والله أكبر جين اللهم أنا جل قبضت ملي. ولا يقف دابتو دبو بين كلمتي التكبير جتة لمان الله أكبر خنا جد دابتية الله يتجدو تنتي أكبر جين يقص مال مبتداني في خبر غرغر نافو جيا مالف اما يو جتت كولا فاخافته فان برومتو كمل فاخافته ابو ابلو وجت بر حما سميه دا بكم جت جي خابو وان جت تكسبره تكاو كم جت هو إني ستي أسكري قاله بر أبالو خافت مجد شغلة فخافت ما لي داتي أبالو كانت يجي يدري ها قرول قبضيت جدو تنت اليوت بوجي غوان جت جت أما جدو تنت الله جي شال قا انتانيج بدي وقفة طويلة دابتا تكا ولا قصيرة جوابس وأن يسمع نفسه إفنجيسس جميع حروفها هوجا خباتي تكاو جم أموماتيس الله أكبر جتيف نجيسي سلا برنو مديتي جتشو حركة كانت تيت مغرتي غانين صلاة عن نديتي جتشو جتشي بهو قبا بوليس فوتي نما تشوتي يو إمامة أتمنى الله أكبر جتو لكن الله أكبر الله أكبر جتة إفنجيس حساستي إفنجيسو قبدار في ودخول الوقت ويتين سيرو في المؤقت صلاة يروق أبو خيست صلاة مغربات مثلا نبي ودوغا مغربين جين مغربان صلاتان التاتقا جسم مغربا إذا تسن جيو قبا وإيقاعها أرقم سيسو الله أكبريتنا حال الاستقبال دابتان أرقم سيسو حال الاستقبال حالك إبلت جرجل تيجي توجتشو وإيقاعها الله أكبريتنا أرقم سيسو حال الاستقبال حالك إبلت جرجلاته نبني الله أكبر جوهري وألا يخلك الرسول أبو بحرف حرفي من حروفها حرفي سيدات الراتات الرسول أبو إيه خاما الله مي ها الله الله أكبر ياتك حسن ديفتين تاني يجوا غرغر نفو الله أكبر يتنتهي الران بسيط. وتأخير تكبيرة المأموم يوم مأمومة ينمني خوري الله أكبر يسابو دعانو عن تكبيرة الإمام تكبيرتا إمامة تره أبو دعانو إيجي إمامني خي الله أكبر جيني رئيسا جيبوده أتي إيجي سي الله أكبر جت يو جنجت سلان الهدم يو دورة دبرتيس الهدم أكس والنبي را إماما وجنو صلاة يتك إندا وان سلان بدو كراها ملي أمو الله أكبري يتا إماماتك إندو يتسلان سن الهدم أكس ركوع فايو وجه ركوع قوته سلان واهمان تاو همبر باتشسو كراها جببتونا أمو سلان ومان تاو. Takbiirtaan ammoo yoo wajjin taate akkuma waan dura jetteeti. Faslun shuruuxul faatihati amma Allahu akbarii nu himeemi. Eegas yoggaa Allahu akbar jemmaatutti aanaree wanni waajibaa faatihaa qara'utti aana. Sunnaan haa jidduu tana jiraattu laakiin waan waajibaa himu jira. Ulaagaaleen faatihaa 10. Attartiibu. Ulaagaaleen faatihaa 10. Attartiibu. Aya. Tartiibaan deemu. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم إلى آخرها. أكنت كما قرتين افتخنتي أكسي ترتيب سنقباتشو. والموالاة والفان أوفو. والفان أوفو نكمل الحمد لله رب العالمين يتجد دوتنتي هنوسنكا أكس. ومراعاة حروف حرفي ليسي إيجتشو. الحمد الحمد كوما يدخل حافي ميمي في دالي. ومراعاة تشديدات أشد ليسي لا تسيجتشو سيفي مطاعة. وألا يسكت جلجتشو نبو سكتة طويلة جليسيسا ديرا. مالك يوم الدين جدو تنتي أسي إياك نعبد إيجاس جنتاو يجو. ولا قصيرة ليس جباباس حجج ليس جبابات يقصد بها قطع القراءة خن إسانيته خن إسانيته ليس جبابا خن قراتي برو. إياك نعبد وإياك نستعين جئتما قرات متنا وستين دابة جيبر سكند مواتق أوسه إيجاس مولا كيلومان وفاجي إيجاس الليسيسان قراتي تنانين دابة سببا سنين نفه فاتحة قرأون سنبدي سلانين بدي فاتحة تديبو ينان أكس سلانو ما تاني لكنه يعيد الفاتحة من الابتداء جل قبر رأي فاتحة الدين قس. وقراءة كل آياتها آياتهم ذكروا. ومنها فاتحة مرة البسملة بسم الله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين أكرم. بسم الله هاجا جامو فيها أول جامو علماء كلافك أبا ملي بسم الله يا ربي خيان تاتي من الفاتحة دبيك كس. وعدم اللحن هايا قويسو نبو قويسو سنو المخل خبل ليس بالمعنى هيكا خبل ليس تكما ينوسا فارغة. أما صراط الذين أنعمت عليهم يوجي ها هيكا بد كسيميري ها egaa taayin kaa taayi mu'annathaa mire siraaxa alladhiina karaa warra an'amti qananiiftee ati yaa jaartii tanan jechuu taate egaa baddi yoo an'amtu jettees akkasuma siraaxa alladhiina an'amtu yoo jettees karaa warraan an qananiiseetta badde akkuma dhufteen an'amta akkana خن امو زياداته هي كان بليس نجرا. الحمد لله الحمد لله يوجي هي كان يبتو هي كان يبتو خطأ نفت مو خطأ انسان خطأ هي كان بليستين. ها هنتاو أنا متهيأت حمزة بكسنجر سني همزة القطع يعني همزة القطع يجون أليفي ديرا إسقوبان تكان جيرو يجون همزة نوجا كسته جيرو تاو متكلم يعني أم تيجون. Ni jira warri kasii dhugaadha. صراط الذين أنعمت خجوجنا هنتو إيه. إنعمت نفانا ربا خيستو نون ألفي في نون مطاوعة وري لغة خنو نجرا إيه. يعني كل كلمة مطاوعة قبط إيه. إيه. إنعمت مطاوعة سيتا كان دقي أكا بديتشو ها dur namni imaama ta'u beektaa fatanaa godhanii akkasitti akkasii imaama godhanii bar. Ammaas akkasuma biittee harki ga'eef gartee namni hundi nama bakkuma takka taa'ee akka kiyya kana kitaaba akkana xiqqoo waa namatti sheekha seeni suma imaama jedhanii dhiiban. Maaliif kun kitaaba kana beeka malee yumkin bakka sana hogage siraata alladhiina an'amta alayhim ja yookaan tokko dhiyoo tana maal jee ati kitaaba tokko narra qaraa. Ayni quraana hoggodu fi kitaaba hin qaranii hin jeena tayaata quraana hamma kaan qaree malee. Dhugagaa kam jea geeyril magduubi aleehim jea. Wanni tun waan barachuu danda'ani waan gartee waan akkana malee hin taanemi. Afaan tokko jellisuun hin ta'u. Quraanni kun akkana dhufe akka inni itti dhufe akkasi akkasuma qara'u. Khalaas jellisuun ta'u. طيب وأن تكون حالة القيام فاتيانا قاك أراخانا دابتان تو في الفرد صلاة الفرد خيست وأن يسمع نفسه هايا لبو سالقي سؤال قراءتك قراتيتنا قراتي فاتياتنا ولا يتخللها إسي خيس سينو نبو ذكر أجنبي ذكر براه إياك نعبد وإياك نستعين سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر يجي لا انتو مالف سنيس بكر عبدو عبدي إيه أسماء انتو قرآن فاتحة ملو نور انتو طيب أما خنو رجي فدا فاتحة فصل تشديدات الفاتحة شدي أنك فاتحة أنك عبدو يا 14 خدا فرق عبدية بسم الله هجاين فوق اللام لام قبا شدي جرايا مال دي ديما بسم الله بسم الله خجو جرا بسم الله إيه بسم الله كجول ما فهم برتو بسم الله فوق بسم الله جي ملي بسم الله جين الرحمن هايا فوق الراء الرحمن جين جبر الرحمن جين الرحيم فوق الراء بسم الله الرحمن الرحيم غنو أكنا رأي لما تشدي كما الله شدي الحمد لله فوق اللا فوق لام الجلال سجلان لله يت لله لله جيجة جبر الحمد لله لله يتبد لله ونتا كتل لله إنه ما 10 غرة جامي ها إيه نتقران قديم 10 غرة جاني لله إيه لله تكانوا ما كان يعني لله شو 10 غرة جت هنجين جتو تنا لله ملأ لله هنجين جتو فاتحان قرانو قاس رب العالمين فوق الباء رب العالمين نمجوجنا بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين رب العالمين إيه انتاني قنيس الرحمن فوق الراء الرحيم فوق الراء مالك يوم الدين فوق الدال دال قباش الدجر نمجوجنا ما تشوري نفني برسنا مالك يوم الدين مدين مالك يوم الدين شدينيسا شدين تنلال حرفي تكغوت الرابع كبواتا تيجي حفتج ها ملك النجرة ملك يوم ميم كان في دال كان ولك أبدي شدي يوم الدين يعني ها شدين دال سن أرقمو ورا قرآن برتي ملك يوم الدين نيرت ميم وخانا قرتي علي في سن راديفني ملك مالك لتشوتو قراتين نلفتين إياك نعبد فوق الياء يا إيتنا شدي سي إيا جيتشور إيه. Yoo shaddii tanarraa dhiisan hiikaan waan biraa taati. Yoo iyaa yoo jee namni shaddii dhiise iyaa yoo jee aduu taatiyaan. Hiikaan hoggaas maal ta'a? Yaa aduu tanana si gabbarra jechuu taate. Haa dubbiin badde moo hin badne? Ha? Badde. فوق الياء وإياك نستعين كسم فوق الياء اهدنا الصراط المستقيم فوق الصاد اهدنا الصراط اهدنا صراط اهدنا صراط اهدنا صراط شد الراديفتين صراط الذين فوق اللام صراط الذين تلام سجل جميسته أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين فوق الضاد واللام. غير المغضوب عليهم ولا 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 ضالين ولا ضالين جيتو ولك أبي ولا الضالين. ضادي شدي تقولي لامي سما سكسمت ولا الضالين. ها ولا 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 نانس يا في بدي دبين اجري تجويدان توجيه بتجويد خبير رانكراني ولا ولا الضالين. ani barsiisaa quraanaatiin ture waan tanooniin haasa'uuf namni biraa waan takka nama yaalii sii fudhatee haasa'uu danda'e malee hin danda'u. Akkas. Ana maan amma dhagee guyyoo qomiyaamaa du'aa naa godha rabbiin naan hin jiin waan quraanaa akhiratti tirkatan dureen nyaatte rabbiin akkanaan hin jenne hammaan amma dhagee hammummaaniin sosso'enu sababa quraanaati. 83 قبل 40 عاما صومالين دقه تجويد أمان ما بيقوانا نمان بيه أنا في ورش يالسوفي كما تقو تاني وقانا تشرك. ها مسابقة دقمي قرانا على مستوى الصومال واللي قال الصومالين تنافي نمال ماتو دقمي قرانا قوسي سوتري وري ولين دين خون كان صدق آخر أتيته أنا كمان دقتي برسا قرانا تي يعني واوم دون بيرا خايا. أكاسي إمام الشافعي مالجي من حفظ القرآن عظمت قيمته جي. أمني قرآن بري خبجان سأكسو من ودوبا أكاسي وان كان ونينين سافر كويسين كبدون بها تنافو كاسي نموها فاتمها في الراجب يسنو حاجي إسي وري مسجد خنا تقافة تمو نما توكو خان ورا مسجد خنا قرتي إني تائتما فاتحة تشوف أسك أهدرها سنين سوامر كتني أتشبه ده نمني سوزي أما ونمني وزرين كابو مالف أماس شيخ الرويل جرا شيخ جمال أرداتي جرا جري خلون أهل التجويد ورسل القرآن أما شيخ كوتي قدون أسيتنا ما قرصتو دوغاني همنا هجوجا جويسان آية قرآن إفدمك أنفتشيس ورومان سلا صدركا يرتيجو tunigaa dirqama gaa bakka faatihaati bakka salaanni fayyaa ta'u. Akkasitti Sheekh Muhammadillee gisee takka odoo sa'a 24 keessaa daqiiqaa 10illee taate namni akka walirra wayyaatiin laanuma wayyaa jira. Khalaas namni faatihaa har'a tolfatu akkas namni kulliin faatuma dubbiin jabduun kan quraana abbaan affasee jala deeme gaa bareedduudha. Akkas xixiqqaan kun itti ol yaa'a. طيب فصل يسن سنة قنمج رفع اليدين هركلمان والفنون في 4 مواضع بكافرت عند تكبيرة الإحرام هقى صلاة هدة الفنون الله أكبرين سنة أقول الله أكبر جن كان قرتي هركه وجه الناس الله أكبر كان إيه الله أكبر جت الفنون بيت ودو الله أكبر سنجين درتشي جيسته الله أكبر أسدي بسومي الله أكبر أكنا وعند الركوع ركوعاتيس كاس الله أكبر وعند الاعتدال قوس قول تنيس ركوع الرا الله يا سمع الله وعند القيام من التشهد الأول هجاء التحيات درات الراحة سلانيكا مغربا الشايب زوري في أسري. Rakaa lama hogga salaatan wanna qabaa mire. Yoo rabbii keenyaan taate tahiyyaataa jiraami ta'e asirra hoggaa ol ka'an rakaa sadeessaatiif Allahu gisee afran kana harka ol fuudhuu jirti kun. Faslu shuruuxu sujuudi sab'atun sharxiin sujuudaa torba an yasjuda calaa sab'ati a'daa humna torbarra sujuudu fuula adda funyaanis waliin jiran harka lamaan sadiimi jilba lamaan shan lamaan gaxaanutti de torba torban kuni lafa qabachuun barbaachisa nama fayyaa qabu kan namni kun guutuu fi namni taanaan yoo gartee miila harka tokko fuudhe sujuudni taane miila tokkos nama gariin faan miila wal gubbaa kaaya sujuudeeti gama duubaa kana miila tokko kaan irra kaaya tokko lafan tuyne tokko maal lafa tuqe malee hin ta'u kunis lafa tuquu qaba. وأن تكون تو جبهته الدتسة مكشوفة بناته نمني خلاه لو سجوده خلويتا أسرة تنما أسرة جوتنا وقا سجوده كانت تقول لا إمام النيس أكنته يو إمام رت كانت إمام تجرى سجوده علماء سلام ثانية ها أكان ورا سلاني نبدأ وجرا علماء يو نمني قلت أدتنا يو لفخايو باتي إمامة رت يقاو خلويتا رسجود سلام سنة ثانية بدي خجو وجرا لا دبين جبدوها هذا يعني وأن تكون تورج جبهته فلسا الدتسا مكشوفة بناته والتحامل بادته والتحامل إف بادته برأسه متاسات نمن سجود خني برف بادته يجون كني ودوما كانت تيسوم ما خنجرجري مكان يو كانوا متخا الدلفانتو يتأتي في بادة لا ها خنو كتف بادة سي متاع وعدم الهوي هذا ججت شو لغيره وان براتف إسا تيسما بين السجدتين نيرا تيسما جدو سجد لماني سن إسا جرو قاوني تكريفة تشيبت هو كان ججي إيقوما كان ججي دورانو سجوداف ديمتا هيك يه سجودين تانس دورة تيسما سني ديبيه أتشراغ كاسو ركوني سكسو وعدم الهوية هوية لا تشوتو نتا بفتح الله وبضمها وعدم الهوية قد تشربو لغير وان سجود تينيف ولا يسجد سجود نبو على شيء ويتحرك صصه بحركته الصوصات إمامة كان سر عقبة وقبك سجودا كان در سجودا انتهى يخا أفري لك أبا وقبك سجودا جاي في دور خايتي انتهى أكان مالي فر السجود دي مالي لفت السجود خدران جيرو ما سوسو خيت سوسو لك سنومان قبو سرها خسر جيرو خنا دوركنا خسر جيرو خنا دوركنا ملا يولا فخيس ومان قبو ها ها ومان قبو سا ومان قبو وني لا فجيرا ومان قبو ها cirrachi yoo cirracha nama gubu tahe hoggaasuma uzriin jirti takkaa ugaa yoo sujuuduun dandeenyee gartee nama dhukkubsee nama diru yoo tahe hoggaasa huccuu gargar haftu takka imaama taa taate haayuu gaari lafa yoommoo ta haayuu sin taane gaatanuma ofirraa qabdu yoo taate lafa sujuuduu kan hin dandeenye daruuraaf jecha ni jira hadiisin tokko akkasin dhufe ni jira عند الضرورة ها أفتمو لكن بربر وني لا فجيرة وما قبضين لا فخيس ميره ها خاطر خلف خيس الرد أبوتشو لرسجودون وما قبض خانج إناتو كون سر جيرو خانو قاتي والكاتي سوجيرو الكاو خانا دينا والله يتحرك لال والله يسجد على شيء يتحرك بحركته يجي إمامة سر جيرا أكما خانا كنو وقوسيو غيس يوخا أفري في الرقم ده وشو أمسولا وقوسيو جلغ ينتوه يو أفتهم ما أنقف. Yommuu huccuun tun tan gargar hin hafne awraas sattartu taate, sujuunninis kan hin danda'amne dirqama yoo ta'e, oowwaaf takkaa wani nama diddiraa jiraachuuf hoggaa sumaan qabu yaan. Daruura cinda daruura. وارتفاع الفودم أسافله جري ساخن جلاخني على أعالي قباسات رت الفودم. أما هو كانت تينيو ceekuun tuni kunoo gara jalaa kana jirti, garri duubaa kuni gartee kunoo karaan hudduu kunii fi kunis jala jiraa mire, hogga sujuudan mataan kuni gedi ji'ee hammi akkumatti sujuudnu kana ka ol ka'u wanni dhoorkamu laal oduma teessoo oduma kana teessoo kanan ta'in jechuu gar laal. Egaa teesseetuma yoo kana taate garri kee ka duubaa ol hin fuudhamne re akkana. والطمأنينة في خيس السبتشو. خاتمة أعضاء السجود هم نتي سجودا 7 تربة. الجبهة فولة أدى وبطون أصابع اليدين خيسار كلماني أكان إيه ونو كسيلا فقايو أكان جينجتشو برا الجو سجود أكيد كان تينجتشو أكان هاتو. والركبتان جلبلمان لفقايو jilbata kanatti waliin qabin jechuudha. Hin ta'u. Ammas wanni takka tan dammeessuu barbaachisu hirpha lamaan hoggaa wali qaban hirpha lamaan wali maxxansine jee namni gariin qubni kun achi kutee kun gamana kutee hin barbaachisu. Namni lamaan wal eeggatee laala akka qubni qiblaarraan jallanne kamiilaa kun kaa akkasii wali qabu laala. Akkasii barbaachisa. Kanatti maxxanse yoo kana ta'e laal kaamiilli tokkos kunis gamana kutee kunis gamana kutee hin ta'u wanni hundi gara qiblaatii barbaachisa. Ammaas sheeka tokko gaaf tokko جاءت حرب الأقدام جاء ما لأن الحرب الأقدام نما يفيفو من قدو راخن ميلي ساقا كفن انتو بيتا تتكان قام مدر لفا أو الكو خوني نما ودك مساسها hirpha kana si dhiibe anuma si dhiibu tanaan danda'u jeega ani gartee kun amma nama guddaate akkana tanaas eeggachaadha. Namni lamaan laal akka wal madaalutti hirpha wali qabu akka wal madaalutti yoo tokkummaan akkana achi ji'ee kuun kan ifin sossoofne ta'e kana qubni isaa qiblaarraa jallata akkana gaa bakka tanaas eeggachuun barbaachisa. Hirpha waliin maxxansuun sax barbaachisa laakiin lachuu waliin barbaadu akka qubni jallannetti. وبطون أصابع الرجلين أما خيسة قبين ميلا خيسة قبين ميلا هجينو قبين ميلا خنا قد يكونوا فانتي تنامي مثلا هو سجود كم سجود يكونوا كنا سجود كسيميرة خيسة هجينو قبين ميلا خوني هندلا فنجولان قبا بوجودتي في هدو خطئان يخا نما جري يمكن كسدي ساعة maali wanni sirraa dhorkan quba miilaa kana akkanan godhin jechuudhaan gara duubaa kana kaa gara qeensaa kana laal lafatti hin kaa'ini gama keeysaa kana akkasitti akkuma itti sujuudnu kana bartanuma irra si dammeessanii eeggadhu jechuudha. Tattabattee gartee miila lamaan walirra keessee takka akkuma garteetti yoo goote sujuudni hin taane. Faslun tama kana diide tasjiidaatu tashahudi shaddiileen atahiyaata 21 دمي توكو 5 شن زائدة ترفي في أكمله التحيات قوتو لا ونهن ديرو أكملها فيه أقل قبدي أقل مواجبات فاتحة مهن ديسي لا واجب فاتحة قرون التحيات مو هم أكملاتي في هم واجباتي جرا و16 خد مو في أقل إرتك أساسا مواجبات ما مثلا التحيات وقلنا على التاء والياء الرشدين جتية التحيات يا تلا التحيات جيغا إيه التحيات وين تحية مسجدات صلاة لا تحيان وجيلة حا إيه هو زانتوس أشهد أن محمدا حاجي ما أشهد أن محمدا هايو ها قد وتنتان محمدا يو أكان. طيب. المباركات الصلوات وقاين على الصاد. المباركات الصلوات غنو. المباركات الصلوات يتي الصلوات الصلوات انتان. الطيبات وقاين على الطاء والياء. الطيبات لله وقاين على لام الجلالة لله ينا. السلام وقاين على السين. عليك أيها النبي وقاين على الياء والنون. أيها النبي هكذا غنو. أيها النبي واليا مسيا لما يسا ينت الله لما جرى أيها نافي النبي بوداسا يا إلا ما سن لا تشوش الدقم. أيها النبي ورحمة الله يقان على لام الجلالة. ورحمة الله ورحمة الله جيج ورحمة الله تلاه ورحمة الله جيج جبر ورحمة الله جيج الرهدون ما هموما ما جو خنا كان جتون دين دين جيرما akasha diida baa kana mana namni hundi yookiin haramni irraan buqoof akkatu jeen Soomaaltii tokko gaafa tokko Faatihaa qaraa'isa jeetiin nama guddaa Faatihaan irraa mee sheekha Faatihaa tana laali haa kootu qareen jeen iyyaaka na'budu wa iyyaaka nasta'iin eessarraa buqa sheekha nuuniin tun ati boodaan tole akka gaarii tole akkana. طيب وبركاته السلام قائم على السين. إيه السلام علينا سنبر وعلى عباد الله قائم على لام الجلالة. وعلى عباد الله وعلى عباد الله جيجت وعلى عباد الله دلاه إيه راديفته شديد ها لكن laamiin kun hoggaa xiqqeessanii fi hoggaa guddisan qabaa san warra tajwiidaatiin beeka. Amma tun hoggaa xiqqeessanii laal wa'alaa cibaadillaahi jenna malee wa'alaa cibaadillaahi hin jennu. Wa'alaa cibaadillaahi yoo inni badde dubbiin. Hoggaa kana immoo Allahu jenna laal Allahu akbar jennee achi inni guddifna. Asitti immoo wa'alaa cibaadillaahi jenna. Hiikaan hin badu mata akkanaa tana fa'a wa'alaa cibaadillaahi yoo namni jee hiikaan hin banne ammoo jechaa bade akkas akkuma namaa khootu aboo khootu jeeti lalma khootu yoo jette samaa kana jee khootu maan jenneetta kunis warri kaadiduus maan jija gooro gadeen kaayetti yaa kootu maan jenne yaa. طيب أشهد أن لا إله قالت على لام ألف الله خنو سنلال الله سنلال الله ألانجين جبر ألانجين يو ألايته نوني تكابك سنجرا شدين توني نوني سنرابك بوته نوني سني توقاس خوب هافي إلا الله قالت على لام ألف إلا خنو لال إلا الله إلا الله كس إلا الله يعني. أحل الله ها أحل الله إلا الله على لام ألف لام ألف إلا خنا ولام الجلالة إلا الله خنا. وأشهد أن هجاي أنه على النون نون الرتية. وأشهد أن تامر يكون ولا أشهد أن تامر وأشهد أن نوني سنكون نون الرشدين جس محمدا محمد رسول الله يقول الناس على ميم محمد إيه محمد يتلال إيه حائس مخرج ساي قتم محا حايته ميمي خنا شدي ساي دي محمد رسول الله. طيب وعلى الراء محمد رسول الله وعلى لام الجلالة محمد رسول الله. أكاسي هم خنيس أكاسي شرت دابنا وآخر دعوانا الحمد لله رب العالمين صلى الله وسلم على محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. قراتي شامو وترنجيرتو بروس إفتانيس هل كلمان تفسير ملي هم خان قوتو قران كسيكو قبادا هل كلمان بالعلم أفادوا أمتنا ورثوا في الحكمة قدوتنا فهلموا نشحذ همتنا.